هذا الجواب سؤال ألف، سؤال أول ألف. Okay، جواب مالته سؤال ألف، أول ألف. سؤال ألف أول باء، هذا جواب مالته عزيزي الطالب. سؤال أول باء. سؤال الخامس باء، هذا جواب مالته. سؤال الخامس باء. طبعا مو بالسرعة أعزائي الطلبة. السؤال الرابع أي. السؤال الرابع سي، هذا جواب مالته عزيزي الطالب. جواب رابع سي مع الأسئلة بالدور الثاني ثالث علمي. اخذوا screen إلى حتى تقدرون تجاوبون عليه. سؤال ثالث سي، هذا جواب مالته. سؤال الخامس سي، هذا جواب مالته. السؤال الثالث بي، هذا جواب مالته. السؤال الثالث بي. ليش ما